سلامتنا تقبلوا فنوي RTV ام كتاله تركب زغبركم تعذبتنا كما يتوعلوا نلوم عربي 26 حمله فرق معلتن فرق استدلوا هاغراون زينات تحيزلكم قريب زلخو ارسي ماسمرومي نمكتالكم بخبر نعدمكم بغنديار استزينا فيلم ሚኒስትር ንግድን ኢንዱስትሪን ሕጋጋት ዘይቆኑ አሰራርሓና ወሃባ ፍቃድ ዋኒን ዝምልከት ሕጋጋት አውጽዩ ሚኒስትር ሕርሻ መስርሕ መምሕያሽ ስርዓተ ምግቢ ንኽዕወት ውህደት መሻርክቲ አካላት ክዓዝዝ ፀዊዑ أبغردت أب كرامات زكلا غلو تمحالف تحمامات نمكل خالز علم أستمروا يوهب الله روسيا الأولى ونتن مريتا واحد نتن سوريا كخبرت كايدو تعاري كم التحيلو عن التيرا حزبوت ريبابليك تشاينا روسيان حبراوي لمن نفر توقع أكايدن أوروبا وحبرت يوكرين 4.3 بليون يورو توسخ دقف كمتو وسينو زرزر زينا ሚኒስትር ንግድን ኢንዱስትሪን ብድምር 25 አንቀጻት ዝርከቦን ሕጋጋት ዘይቀኑ አሰራርሓ ንግዲ ከምውን ንሕጋጋት አዋሃባ ፍቃድ ዋኒንን ቁጽጽር ስርዓተ ምዝገባን ዝምልከት ክልተ ሕጋጋት አውጽዮም ብዛዕባ እዚ ብመልክዕ ጸብጻብ ዝተዳለወ ትሕዝተሎ አዲብ ዓብዱ ከቅርቦዩ ሚኒስትር ንግድን ኢንዱስትሪን ሕጋጋት ዘይቀኑ አሰራርሓ ንግዲ ዝምልከት ሕጋዊ ምልክታ ቁጽሪ 132 እዝባር 2024 كمون حقاقات أوهبا فقد وانينن قصصر سرعة مزجبان زملكت حقا وملكتا قصري 233 أزبار كتشن 24 أوتيوم 10 عنكتات زركبو نحقاقات زي كون 10 رح نقد زملكت حقا وملكتا قصري 232 أزبار كتشن 24 أواج زي كون 10 رح نقد قصري 225 أزبار كتشن كلتن عنكت 10 ح المنستر نقدن إندسترين بزهبو سلطان مسرد زوصيوم إذا زرزر تكبرات زي كونو عسرار حنقد زحازة حقا وملكتازي مس محازن محداسن وانين استأساسر مسواقاتات استأساسر نزي كونو عود الدرز ملكت مس درجاتات بقعات عاقن إلا تموداغن قوقوي حبريتا مكلاحن استأساسر نادلو أمونغو تقلقلت زملكت مس أفكتن أتبقرتن أكالات استأساسر كمون بدقومان استوهابا أقحو أبزي معلوم مسمو علن محبان استأساسر زي كونو عسرار حنقد بزرزر أسفير اللوم من محايش أواج فقد وانين قطر 228 إزبار كتشحن كلتن عنكت 25 المينستر نقدن إندسترين بزهبو سلطان مسرد زوطة نحقاقات أوهبا فقد وانينن قطر سرعة مزقبان زملكت حقاو ملكتا قطري 233 إزبار كتشحن 24 دما نمزقبا محداسن مسرازن فقد وانين نمسراز فقد وانين زدليو سندات نمقيار مقدال موساق نطفتاتن لو تأدراشان زدليو سندات كمون نسمن ملكتن نقد زنطر 12 عنقصات زحقو فيهم علامه يزخلت تحقاقات نصر سلوط معبولن قبولن اجبابا واهبان مزغبان فقدوانين نمحيال كمون زيكون اسرار حنقدي نمئرامن نمقصصارنيوم بمسرت حبريتا منستر نقدن اندسترين حدش فقدوانين مسلبدا فيروس كورونا تاساسيرو كمغابيت 2020 دحر اقاريص يصنيحوم محداس فقد وانين مقيار عينت نقداو أقولقلوت كمون متحلافن مسرازن فقد وانين قنا بسرع كقصل صنح اللوم منستر نقدين اندسترين حدش فقد وانين مهابا قواريصو بصنحلو وان زتصنح سرارحان مقمقام أملا هاقر من محدراتن جنافر نايت منسترين استساتفو دهساسن مصنعتن كم زكايدة بتستقايدة مصنعتي مسرد دما كسرحلو تصنح حقاقات من مخلاص تمحايش حقاقات أوصي اللوم إذا منستر نقدن إندسترين زوصو حدش حقاقات نحقاقات زي كون عسرار حنقد زملكت أواج قطري 225 إزبار كتشحن كلتن كمون حقاقات واهبا فقد وانينن قطر سرعة مزقبان زملكت أواج قطري 228 إزبار كتشحن كلتن زعززيوم إذا خلت حقاقات أب غازيتا أواجات إرترا تحاتيمو كابزو تلعلت جميرو أب قبري يوعل ሚኒስትር ሕርሻ መስርሕ መምሕያሽ ስርዓተ ምግቢ ንኽዕወት ውህደት መሻርክቲ አካላት ክዓዝዝ ምስ ቤት ጽሕፈት ፋኦ ኣብ ኤርትራ ብምትሕብባር ትማል 25 ሓምለ ኣብ ዘካየዱ ዓውዲ ዘተ ፀዊዖም ጋዜጠኛ ሳሙኤል ሃብተ ሚካኤልን ዘዳለወ ጸብጻብ አብርሃም ዓንደ ማርያም ከቅርቦ እዩ
ሚኒስትር ሕርሻ ምስ ቤት ጽሕፈት ውድብ ምግብን ሕርሻን ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ብምትሕብባር ኣብ ምምሕያሽ ስርዓተ ምግቢ ዘተ ዓውደ ዘተ ኣብ ኣስመራ ወዲቡ ኣብዚ ፕሮጀክት ልምዓት ምርባሕ ንህብን ምምሕያሽ ኣመጋግባን ማእዛውነትን ንምብጋስ ዝተወደበ ዓውደ ዘተ ምስ ክሊማ ዝሳነ ምርባሕ ንህብን ሰንሰለት ክብሪ ማዓረን ከምኡውን ምምሕያሽ ማእዛን ስርዓተ ምግብን ብመንገዲ ንማእዛውነት ኣብ ግምት ዝእቱ ሕርሻ ዝብሉ ኣርእስታት ንዘተ ቀሪቦም እቲ ተበጋጊሱ ዘሎ ፕሮጀክት ሓበራዊ መረዳእታ ንምፍጣር ኣብ መንጎ ምርባሕ ንህብን ንክሊማ ዝምችእን ሕርሻን ዘሎ ናይ ምውሃድ ሸነኻት ንምልላይ ኣብ ትግባር ተበጊሱ ዘሎ ፕሮጀክትታት ንምዝታይን ኣብ ስምምዕ ንምብጻሕን ንቁጥጥርን ገምጋምን ዝሕግዝ ሓፈሻዊ ኣገባብ ንምምዕባል ከምኡውን ኣብ ሓበራዊ ናይ ምብሃልን ምሕደራ ፍልጠትን ስትራቴጂ ንምስማዕ ዝዓለመ እዩ ተሳተፍቲ ኣብ ዘካየድዎ ዘተ ናይ ምግራብ ባህሊ ክተባባዕ ንምርባሕ ንህብ ዘተባብዕ ምቹእ ኣከባቢ ንምፍጣር ብዕቱብ ክስራሕ ንቕሓት ሕብረተሰብ ኣብ ምርባሕ ንህብን ማእዛዊ ኣመጋግባን ክብርኽ ጸጋታት መሻርክቲ ክውደብን ክወሃሃድን ሓረስቶት ብዝተወደበ ኣገባብ ክዓዩ ምርባሕ ንህብን ምፍራይ ማዓርን ምሸቶታት ዘላቒ ልምዓት ከም ዝሳነ ክግበር ዝብሉ ርእይቶታት ኣቕሪቦም ኣብዚ ወከልቲ ሚኒስትርታት ሃገራውያን ማሕበራት ኣማኸርቲ ካብ ውሽጢ ሃገርን ወፃእን ከምኡውን ወከልቲ ትካላት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ዝተሳተፍዎ ዓውደ ዘተ ኣብ ሚኒስትሪ ሕርሻ ዋና ዳይሬክተር ክፍሊ ሕርሻዊ ኤክስቴንሽን ኣቶ ሰመረ ኣምሎሶም ኣብ ዝሃቦ መዛዘመ ቃል ስርዓተ ምግቢ ንምምሕያሽ ኣብ ዝጸልዉ ቡድሆታት ተራ መሻርክቲ ክዓዝዝ ጸጋታት ብምጉስጓስ ንዝለዓለ ስራሕ ተበግሶ ክውሰድ ብተሳተፍቲ ዝተዋህበ ሓሳባት ተገምጊሙ ድማ ኣብ ትግባር ዝውዕለሉ መንገዲ ክናደ ተላቢዩ ፈጻሚት ቦርድ ሃማደ ትግባር መደባት ቀዳማይ መንፈቅ ብምግምጋም ኣብ ሓድሽ ስትራቴጂካዊ ውጥን ስራሕ ንምዝታይ ናይ ክልተ መዓልታት ኣኼባ ኣብ ኣስመራ ኣካይዳ ወኪል ኤርና ናዝሬት በይን ዘዳለው ተጽብጻብ ዳናይት ገብሪ ህይወት ፈጻሚት ቦርድ ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ብ24-25 ሓምለ ኣብ ኣስመራ ኣብ ዘቃናዕቱ ኣኼባ ትግባር መደባት ቀዳማይ መንፈቅ ብምግምጋም ኣብ ሓድሽ ስትራቴጂካዊ ውጥን ስራሕ ዘትያ ኣብቲ ኣብ ማእከላይ ቤት ጽሕፈት ዝተኻይደ ኣኼባ ንቕሓትን ብቕዓትን ደቂ ኣንስትዮ ንምዕባይ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ኣብ ማእዲ ትምህርትን መደባት ልምዓትን ክብ ንምባል ደቂ ኣንስትዮን ቁጠባዊ ዓመንን ንምድንፋዕ ውዳበ መንእስያት ደቂ ኣንስትዮ ንምሕያል ከምኡውን ካልእ ዛዕባታት ብዝምልከት በብዘብኡ ናይ ዝተሰላሰለ መደባት ጸብጻባት ብመንጽር ሓያልን ድኹምን ጎድንታት ቀሪቡን ብዕምቆት ተዘቲሉን ፈጻሚት ቦርድ ማሕበር ራእዩን ዕላማታቱን ንምጭባጥ በብእዋኑ ስትራቴጂካዊ ውጥናት እናሰኣለ ክሰርሕ ምጽንሑ ንህሉ ቡድሆታትን ጠለባትን ኣብ ግምት ብምእታውን ንዘለዎ ዕድላት ልዑል ኣቃልቦ ብምሃብ ድማ ዝምስገን ስራሕ ይዕመም ከም ዘሎ ተገንዚባ ኣብ መወዳእታ ኣብ ዝቕጽል ካልኣይ መንፈቅ ውዳቤታት ደቂ ኣንስትዮ ብምሕያል ኩሉ መዳያዊ ንቕሓተንን ተሳታፍነተንን ንምዕባይ ክካየዱ ዝጸንሑ መደባት ብዝሓየለ ክቕጽሉ ኣብ ምርድዳእ ተበጺሑ ኣብ ንዞባ ኦርደት ምስክራማ ዝቀላቀሉ ተመሓለፍቲ ሕማማት ንምክልኻል ጥዕና ሕብረተሰብ ንምሓስ ብዛዕባ ክግበር ዝግብኦ ጥንቃቐታት ዝዓለመ ኣስተምህሮ ይወሃብ ኣሎ ዕላማት ብሞያውያን ዝወሃብ ዘሎ ኣስተምህሮ ኣብ ዝውተር ናይ ምክልኻል ንጥፈታት ሸለልትነት ንኸይረአ ምዃኑ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ኣብቲ ንዞባ ነርስ ሳሙኤል ተኽላይ ገሊጾም ብፍላይ ራስንቲ ሕማማት ሓደገኛነቶም ልዑል ስለ ዝኾነ ጽሬት ከባቢ ብምሕላው ማይ ዝዓቆረ ጎዳጉዲ ብምድፋን ፊስቶታትን ባስካታትን ብግቡእ ብምኽዳንን ናምስያ ብምጥቃምን ንምክልኻሎም ስለ ዝከኣል ብዝለዓለ ክስራሓሎም ድማ ተላብዮም ተሳተፍቲ ብግዲኦም መስመራት ረሳሕ ፈሳሲ እናተዓብሰ ጠንቂ ምንርባሕ ጣንጡ ይኸውን ስለ ዘሎ ጽገና ክግበረሉ ኣዘኻኺሮም ፖሊስ ንዞባ ሰንዓፈ ኣፍልጦ ሕጊ ብምስራዝ ተርእዮ ገበናትን በደላትን ንምክታብ መንእስያት ተምሃሮ ዘተኮረ ሰፊሕ ሰሚናራት ኣካይዶም ኣብቲ ካብ ወርሒ ሚያዝያ ክሳብ ወርሒ ሓምለ ኣብ ኣብያተ ትምህርቲ ዝተኻየደ ሰሚናራት ኣዛዚ መደበር ፖሊስ ንዞባ ሰንዓፈ ምክትል ተለንተ ክፍለ ተስፋ ዮናስ ኣብ ኣፍልጦ ሕግን ኣገዳስነቱን ተራ መንእስያት ተምሃሮ ኣብ ምክልኻል ገበን ዕማምን ኣበርክቶን ኮማዊ ፖሊስ ኣገዳስነት ምክትታል ጸጥታዊ ኩነታት ኣከባቢ ከምኡውን ሳዕቤናት ገበናት ምክልኻል ዝምልከት ሰፊሕ ኣስተምህሮ ሂቦም ሰላምን ርግኣትን መሰረት ማሕበራዊ ለውጥን ቁጠባዊ ህንጸትን ይዝበለ ምክትል ተለንተ ክፍለ ብስነ ምግባር ዝተሃንጸ መንእሰይ ድምር ውጽኢታት ተኣላልያ መላእ ሕብረተሰብ እኳ እንተኾነ ብፍላይ ወለዲ መሪሕ ተራ ከም ዝጻወቱ ኣስሚሩሎም ርእሰ መምህር ማእከላይ ደረጃ ቤት ትምህርቲ መጠራ መምህር መኮነን ኣለም ብወገኑ ተማሃሮ ዘይስነ ምግባራዊ ጠባያት ንመጻኢኦም በኣሉታት ዝጸሉ ምዃኑ ተገንዚቦም ኣብ ትምህርቶም ብምድሃብ ፍልጠት ከቐስሙን ብሩህ ህይወቶም ከውሕሱን ኣዘኻኺሮም ተሳተፍቲ ብወገኖም ከምዚ ዓይነት ናይ ሕጊ ኣስተምህሮታት ኣብ ጉዕዞ መንእስያት ተማሃሮ ኣማእዛን ስለ ዝኾነ ክቕጽል ተላብዮም ዝዕባ ሃገራዊ ዜናታት እዩ ዝኸበርኩም ተዓዘብትና ምክትታል ክትቅጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም
روسيا لولاونة مريتا وحدنة سوريا كخبر التكايدو تعري كم التحيلو دقيمة عن الإيرام إذ استحبر بريزيدنت فلاديمير بوتين بشار الأسد بعسران حموشن حملة بكتما موسكو أبزكايد وركبيم روسيا نتب زي فقاد منقس سوريا أبتهاجر زقبر زلو قداماوي وتهدراوي متتتاو بتري كم التقاوم وزقالة بريزيدنت بوتين أمريكا سراويتا كتوتت أويعم حزب منقس سوريا سراويت أمريكا كوت تداغام تأويعت كقربو مسنحهم أمريكا جنانت تأويعت أمام إذنه باتو كم زلات أبتابات يردوم إذا خمزيلن كله بريزيدنتات فلاديمير بوتين بشار الأسد وتهدراوي زمدنا هاجراتهم بمدنفع زوبا وتسطان موحاس كم سرحو أتركب قليتهم كلتيوم مرحتي بتوسعي هاجراتهم أمام عبال قطبا 5 حاجة جزاون أفليتهم بريزيدنت سات فلاديمير بوتين بشار الأسد أما قابيتنا يزحلف عمته ما سال ركبا كايدو من باروم تذكريهم هزبوت ريبابليك تشاينا روسيان بعسرن حموشن حملة حبراوي لممد نفر توقع أكايدان اتياب سمينا وشنخ كل عير سلما وكيانوس تخايدا لممد أكلنا يتوتها دراو عقما نمد نفعك كايد سنحن اتفتات مخانو سمزم كل خالك التين هاجرات حبيرام أبتل ممد ميسايلات قواد اللنزخلا دبدبت نفرتك من تساتفاك في اللي تخايل اللهم أمريكان مشارختان التحبراوي لممد أبتكبابيت توسقات كم سفتر كجلسان كلوا تشاينا روسيان جنان كالوت وجنات بقالوتا كم زيت اللو حبيران هزبوت ريبابليك تشاينا روسيان أم مجمريا معالتات نايزور حزون أم عرباو شنخ سلما وكيانوس حبراوي لممدا كايدن منبارن يذكر وتهدراوي قطباون دبلوماسياون زندنا هزبوت ريبابليك تشاينا روسيان صبوق غسغاس يمزغب كم زلو صبصابات يردو أوروبا وحبرت نيوكرين 4.2 بليون يورو توسخ دقف كمتو وسينوم اسمدب أكل نايتك ساب كلتشان 27 لعلي 5 بليون يورو نابتها قرن من الأخ زوت مدب مخانوس تغسط حبرت أبو التهدراوي قطباون تحت غرصاون مدبات كم زوعل أرديوم تحبرت كم أكل نايتي بروجكت أبزا حلف ورح مقابيتون 7.8 بليون دولار نابي يوكرين كم زلاخت صبصابات يردوم أوروبا حبرت بانك تاتو كاب زلو جنزب روسيا 1.4 بليون دولار نابي يوكرين كغنع مدب كم زلوون حبيريهم نتوتن زمتا كتبل زغالت روسيا تكبراون تخوينو قبل على حبرت كبيد سمبرات زقدف ملس قبر كم توسد كتتنقط اني حلا أب فيليبينس بستخصه بولاو معبل حادقاتات علغلغن مهمان مريتن سباوي نواتاون أكبابيون كساراتات وريدوم بسنك تتفطراوي حادقا زاقت لعل 10 سبات كم زموتو زحبرو سبا سلطان فيليبينس حيالو ده هايوم تأفي بمهلاو قطر موتات كزايد كم زخل أميتوم بزيكازي عبد على أبايتي تحت غرتي قرب إلكتريسيتن مسمرات موقع عزيان عنوات كم زوردة تفليت اللهم إذا خمزيلن كله اتيا فيليبينس تخصه بولاو معبل نابقلك فالهزباوت ريبابليك تشاينا كم زرحميك على حلوم أقول إيسيا ببهريا وحدقاتات حلفك الإكبابيتات علمنا كم زتقعم صبصابات زردوم أمريكان إسرائيل نبضوا مأكل مبرق حدش وتهدراو كيدان كمسرتا قدم مينستر بنيامين نتانياهو توعيهم قدم مينستر نتانياهو بعسران 4 حملة بكتما واشنطن دي سي نكونغرس أبزهبو مجلتي اتمدب كاب إيران كمتن زغل صدتاون وتهدراون سقات ممكات مخانو حبيرهم جيوبوليتيكاون قطباون ربحاتات محاس أبتزوبا وتهدراو متأتاو تقبر زل أمريكا نصاوعيت إسرائيل بقوة خمت تقبوليو زئمت إذا خمديلن كله قدم مينستر بنيامين نتانياهو هاجروا وشمت غازات كايرو زلا دبدب من قصقاس حماس كساب زدمسس كتقصلو مخانا دقيمو انصيروم بزدما ابت وشمت زور زلو سباوي كساراتات بتعاصافي كزايد كم زخل باغو يمت قدم مينستر نتانياهو ابت وشمت زلاق مقولاص تخصك تكبر كقرب نصنح اهغرا وصاوعيتات كم زنصغو يفلت بزدما اسرائيل اوشمت غازا كينو مدمسس من قصقاس حماس زخيد علاما كهلوا كم زخل تنتنتي يمتو أبز حلف عمت بدرجة علم حدقات 100 نايزن صلالهم سبات قطري لعل 750 مليون كم زنبرة تصبصوات ودب حبرات هاجرات أفليقام بجمجم حادق ب10 سبات اتكستاغات إمو منبارو وتم تصبصوات بتوسخ أنتصيرام اتهاز قدمي قصة كورونا فيروس مزنبرة كنتصاصرم كله بالعلم 150 مليون كم زوسخيو زقلت أفريقيا إسيان سفح كفال سمين دوبون أمريكان بتتريو حلف كال كبابيتات عالم كم تهاسي تفليت اللهم كلماوي من مزبالن تصطاو قلولاون كابتم قدت انقطات نايت حدقا مخانم زحبرو كيلاتات اتي اهاز ابز عمت زمليسو كزايد كم زخل اميتو
ህዝባዊት ሪፐብሊክ ቻይናን ብራዚልን ኣብ ንግዳዊ ንጥፈታተን ተጠቀምነት ዶላር ንምውጋድ ዝጀመሮ መስርሕ እወታዊ ገስጋስ የርክም ዘሎ ፕሬዚደንት ብራዚል ሉላ ዳ ሲልቫ ሓቢሮም ብናይ ገዛ ርእሰን ባጤራ ዝካየድ መጠን ንግዳዊ ንጥፈታት እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ዝጠቐሰ ፕሬዚደንት ሲልቫ ተጠቀምነት ዶላር ደው ንምባል ዝካየድ ጻዕሪ ከም ዝሕይል ኣርድዮም እቲ ስጉምቲ ክሳራታት ዘጉድል ኣብ ርእሲ ምዃኑ ንግዳዊ ዝምድና ክልቲአን ሃገራት ኣብ ምድንፋዕ እወታዊ ተራ ከም ዝህልዎ ሰመዚ ቻይናን ብራዚልን ክሕብሩ ጸኒሖም እዮም ንግዳዊ ምልውዋጥ ክልቲአን ሃገራት ኣብ ዝሓለፈ ዓመት ልዕሊ 150 ቢልዮን ዶላር መንባሩ ጸብጸባት የረድኦም ኣብ ተካይዶ ንግዳዊ ንጥፈታት ተጠቀምነት ዶላር ንምውጋድ ክትሰርሕ ጸንሐት ቻይና ኣቐዲማ ምስ ሩስያ ፓኪስታንን ካልኦት መሻርክታን ተመሳሳሊ ስምምዓት ከም ዝኸተመት ይዝከር ዜናው መሰናዶና ንምዛም ቀንዲ ነጥብታቱ ሚኒስትር ንግድን ኢንዱስትሪን ሕጋጋት ዘይኮኑ ኣሰራርሓን ኣወሃህባ ፍቃድ ዋኒንን ዝምልከት ሕጋጋት ኣውፅዩ ሚኒስትሪ ሕርሻ መስርሕ ምምሕያሽ ስርዓተ ምግብን ክዕወት ውህደት መሻርክቲ ኣካላት ክዓዝዝ ፀዊዖም ኣብ ኣቁርደት ኣብ ክራማት ዝቀላቀሉ ተመሓለፍቲ ሕማማት ንምክልኻል ዝዓለመ ኣስተምህሮ ይወሃብ ኣሎ ሩስያ ልኡላውነትን መሬታዊ ሓድነትን ሶርያ ክኽበር እትካይዶ ጻዕሪ ከም እትሕይሎ ኣነፂራ ህዝባዊት ሪፐብሊክ ቻይናን ሩስያን ሓባራዊ ልምምድ ነፈርቲ ውግእ ኣካይደን ኤውሮጳዊ ሕብረት ንዩክሬን 4.2 ቢልዮን ዩሮ ተወሳኺ ደገፍ ክምጡ ወሲኑ ዝኸበርኩም ተዓዘብትና ንሰዓት ዝተዳለወ ሓፈሻዊ ዜናዊ መሰናዶና ኣብተዛዚምሎን ስለምክታልኩም ነመስግን ብሩኽ መዓልቲ